دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ ݙیہدے پئے وے بارش آئے، بارش رحمت ہوندے۔ اڄ ساݙے واسطے زحمت بݨیا پئے۔ ایندے وچ ہی کوئی اللہ دی بہتری ہوسی۔ تے سارا فصل واڑی ٻݙ ڳئے۔ اے زیادہ جھکا، اتھوں زیادہ پاݨی وچ آ ڳئے۔ ایکوں بھی ایویں سمجھو اے ختم تھی ڳئے، بس کوشش کریندے پئے ہیں۔ ساݙے نال کسان وی ہے، ایندے نال چلو ملدے ہیں، اے اپݨے جیڑھا کجھ تھئے، جیویں تھئے، اے اپݨے آپ الفاظ بیان کریسن۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ ٹھیک ہو، خیر ہے، خوش ہو دا؟ رحمت دعا ہے، کیویں حال ہے؟ بارش زیادہ ہا ہے؟ بارش الحمدللہ زیادہ ہا، رحمت بݨے، زحمت نہ بݨے۔ اچھا۔ اپݨے خاطر تے زحمت بݨ ڳئے۔ چلو اللہ بہتری کریسی، ہݨ ایکوں ٻنے شنے قابو کریندے پئے وے۔ ہاں، ہمسائے دا پاݨی کھڑدا نہیں۔ ہاں۔ پچھے ٻنے ٻوبݨے پئے وے۔ ہاں۔ پاݨی ہے جھک اچ۔ نہیں کھڑدا۔ چلو اللہ بہتری کریسی، تساں کم کار کرو، اساں ہی مارکیٹ کوں ماحول ݙکھیندے ہیں۔ لوگ ݙکھاؤ جو۔ ہاں، ٹھیک ہے۔ جی دوستو، ݙیہدے پئے وے چودھار پاݨی ہی پاݨی ہے۔ تے اے فصل تے ختم تھی ڳئے۔ تے اڳوں اللہ وارث ہے، نواں فصل آ ویسی۔ تے ݙیہدے پئے وے، اے سارا ٹوٹل ختم تھی ڳئے۔ اے غریب کوشش اچ تے ہے، بچ آوے۔ بچݨا مشکل ہی سی، پاݨی اتھاں زیادہ آ ڳئے، جھک ہا۔ بارش ہی رات زور دا ہا۔ ڈیرہ غازی خان چھابری بالا اچ بارش زور دا ہا رات۔ ݙیہدے پئے تہاکوں آپ کوں وی محسوس تھیندا پیا ہوسی۔ تے اے غریب زور لائی پئے فصل بچاوݨ دے واسطے۔ باقی سارا کجھ اللہ دے ہتھ وس وچ ہے۔ اے جوان بوتل گھدی ودے۔ اوئے بوتل ݙکھا۔ کیڑھا بوتل گھدی ویندا پئیں؟ کیڑھا ہے؟ اے کوک ہے۔ اے کوک ہے؟ ہاں۔ اے جا کیڑھا کوک ہوندے؟ ہاں؟ بوتل ہوندے۔ اے کیڑھا کوک بوتل ہے؟ اے تاں ساوا ہے۔ ساوا۔ کوک کالا ہوندے۔ اے ڈیو ہے؟ ڈیو ہے۔ اچھا، چلو ٹھیک۔ اے کسی وی فل تھی کے واندا پیا، ݙیہدے پئے وے بارش دی وجہ کولوں۔ بلو۔ چوکھا نا۔ رام رام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے دا؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ دعا ہے، اللہ دا کرم ہے، احسان، تساں ٹھیک ہو؟ تکڑے خیر صلاح ہے؟ رحمت دعا ہے۔ اے ݙسیسیں بارش چوکھے گھنٹے ہے، زیادہ ہے، تھوڑا ہے؟ رات والی بارش، رات تہاکوں ݙسوں بھئی رات والی بارش ٻہوں ڈھیر ہے، ٻہوں۔ اچھا، چوکھے گھنٹے چلدا رہ ڳئے؟ تقریباً کوئی پونے گھنٹے، گھنٹے تک چلدا رہ ڳئے۔ اچھا۔ ساری رات کݨ مݨ نہیں چلدا رہ ڳئے۔ اچھا۔ تک چلدا رہ ڳئے۔ اچھا۔ بارش دا تساں حال ݙیہدے پئے وے، پاݨی، پاݨی، پاݨی تھیا کھڑے ݙے۔ اچھا، اڄݨ توڑیں اتھاں نئے شئیں دا نظام کوئی نہ، اے خالی بارش دا پاݨی ہے۔ اے خالی بارش دا پاݨی تساں ݙیہدے پئے وے۔ چاول سارے بھرے پئن، زمیناں سارے بھرے پئن، گھریں دے حالات سارے تقریباً ایویں ہوسی، پاݨی ہوسی گھریں وچ وی۔ اچھا، اللہ معاف کرے، اتھاں کوئی نئے شے آئی ونڄے تے پچھلی شے سارے ہی ختم تھی ویسن نا۔ اتھاں سارا شے ختم تھی ویسے، پہلے سارے شے بھرے پئے، اتھاں ݙیہدے پئے۔ ہاں، سارے چاول پہلے بھرے پئے ہن پاݨی کولوں۔ چلو ٹھیک ہے سئیں، کمال محبتاں، مہربانی۔ ݙیہدے پئے وے سنگت کہ ہݨ اے بارش دا پاݨی ہے، تساں آپ اندازہ کرو، اے فصل ایویں سمجھو تباہ تھی ڳئے۔ اڳوں اللہ وارث ہے تے کسان غریب کوشش کریندا پئے بچاوݨ دا، اللہ کریسی بچ پوسن، پچھے کسان دا اپݨا نصیب۔ ٹھیک ہے، ہݨ تساں سارے کولوں مکلویندے پئے ہیں، اڳوں ڄلدے پئے ہیں، مزید حال وال تہاکوں ݙکھیسوں اپݨے وسیب دا۔ مہربانی۔ بارش دا پاݨی ہے تے اساں ہݨ اینکوں ٻدھیندے پئے ہیں تے اللہ خیر کریسی۔ اینکوں آکو ݙیکھ لے جا۔ جی ہاں۔ تھوڑا۔ سیلاب آوݨ دا خطرہ ہے۔ سیلاب آوݨ دا ہی دوستو خطرہ ہے۔ کیا کریندے پئے وے؟ اچھا، بارش دا پاݨی آئے؟ آیا۔ تساں کیا کریندے پئے وے؟ آپ کوں بند کریندے پئے وے؟ آیا۔ تہاݙے کول کم تھیندا ہے، تیݙا تاں ہتھ ترٹا پئے۔ ہیں؟ اچھا، اے کریسن۔ اچھا۔ نہ تا۔ رنگا بالکل صحیح ہے۔